السلام علیکم دوستو، میں محمد جمیل، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل فیصل جمیل۔ دوستو، امید کراں کہ سارے دوست خیریت نال ہوسو، جتھاں ہوو خوش ہوو۔ دوستو، اساں تہاکوں لکی راݨی سرکس دا پارٹ 5 ݙکھیندے پئے سے۔ جی ہاں دوستو، ایں پارٹ 5 وچ ٻہوں ہی پیارے سین ہن، تساں اے سین چیک کرسو۔ انہاں دے جیڑھے لڑکے کم کریندے ہن، چھوٹے چھوٹے لڑکے ہن، انہاں دے جیڑھے سین ہن، زبردست سین ہن۔ تساں اے ویڈیو کوں اینڈ تک ضرور ݙیکھݨے۔ تے ویڈیو وچ کمنٹ ساکوں کر تے ݙسیسو بھئی اے تہاکوں سین کیویں لڳے۔ جیڑھے ہیندے کنے اڳلا سین آوݨ والے ہن سارے، او زبردست ہن، کیونکہ اے ویڈیو ٻہوں وݙی ہے، اساں ہک ہی لنک نہ ݙے سڳدے ہاسے، تے اے ویڈیو اساں پارٹ کر کر ݙتے سے۔ تے عید آ ڳئی، عید جیڑھے اساں ولا اے لکی راݨی سرکس دے جیڑھے ویڈیو ہن، او سٹاپ کر ݙتا سے، ہݨ ولا سٹارٹ کیتے سے۔ تساں ویڈیو کوں چیک کرو تے انشاءاللہ تہاکوں ٻہوں ہی انجوائے تھیوݨے۔ جیڑھے دوست ساݙے چینل تے نواں ہے، ساݙے چینل کوں حال تک سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر کے ساݙے ویڈیو کوں لائک کر کے، تے انشاءاللہ سارے ویڈیو تہاݙے کنے ٹائم تے پڄدے رہ ویسن، تے انشاءاللہ اساں تہاکوں بہترین بݨا۔ شان بن کے ساتھ۔ آدھا جو ہے بات کرو، میں میری سال بات۔ نکلے، نکلے، باہر ٹرین تک۔ ہاں۔ بس جی، بس جی، بس جی۔ ارے نائس میری ساتھ۔ ہر انداز قابل دید، پر اے شہزادے ہیں۔ سمجھتا۔ جی ہاں، مارشل آرٹ بھی جانتے ہیں۔ بہت۔ کیا؟ پیارے وطن پاکستان کا پرچم، پوری پاکستان۔ آداب ہے، آداب ہے، خبر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔